الحمد لله رب العالمين، الحمد لله الواحد الأحد، الفرد الصمد الذي لم يلد ولم يولد، والصلاة والسلام على إمام الموحدين، نبينا محمد وعلى آله وصحابته والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی دوست و عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مبارکیں ماہ ءَ مئے شمئے اے نہمی مجلس ایں، ماہ رمضان ءَ۔ و مرچیگیں مجلس ءَ منی دوستاں ما اختیار کتا کہ اللہ سبحانہ و تعالی روچگی مئے سرا چیا فرض کتا، روچگی حکمت چیا؟ اللہ روچگی مئے سرا چیا فرض کتا؟ ما شدیگ، تاکہ مارا شدیگ بکن، ما تنیگ ببیں، ما تکلیف ببیں؟ انا۔ روچگی فرض کنگا منی دوستاں یک مزنیں حکمتے ہستیں، اللہ سبحانہ و تعالی مئے شمئے سرا فرض کتا۔ اولی حکمت ہمشیں، اللہ سبحانہ و تعالی فرمانیت قرآن ءَ، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ سبحانہ و تعالی فرمانی، مخاطبہ کنگیں شمارا مؤمناں، گوشتے ما روچگی شمئے سرا فرض کتا و شمارا چی پیسر بی، پیسرگیں امتان سرا فرض کتا۔ چیا یا اللہ؟ گوشتے لعلکم تتقون، تاکہ شما تقوادار ببے، تاکہ شما پہریزگار ببے۔ منی دوستاں، روچگی یک مستریں حکمتے ہمشیں۔ آ مردم کہ روچگ بیتیں اللہ سبحانہ و تعالی واسطہ، آ بزاں یک صادقیں مؤمنے، آ مخلصیں مردمے۔ چیا روچگی حالت ہم ہنچو گوشتگا، کس سرپد نہ بیتیں مگر تئی جند و اللہ ہے۔ روچگی تئی و تئی رب درمیانے۔ آ مردم کہ بلوٹیتیں چیرکانی آپ وارت کن، ورگ وارت کن، کسی نہ گندی بغیر اللہ سبحانہ و تعالی۔ آ مردم کہ اے ڈولا اللہ سبحانہ و تعالی پہریزگاریں، اے ڈولا تقوی داریں، آ زان کہ منا اللہ گندگائیں، وتی روچگیاں چو پابندیں، آئی معنی ہمشی کہ آ دگہ چیزاں بھی پابند بیتیں، گڑا آ سکیں مزنیں تقوی داریں مردمے بیتیں، آ سکیں مزنیں پہریزگاریں مردمے بی۔ و دومی چیز منی دوستاں، دومی حکمت ہمشی روچگی ءَ کہ اللہ سبحانہ و تعالی مردم شگرا گری۔ یک حکمتی ہمشی۔ روچگی مردم فرمائنیتیں کہ آ اللہ سبحانہ و تعالی شگرا گری۔ چطو؟ منی دوستاں، ہنچیں مردم ہستیں نی، آئی وتی زندگی شد نیتا، آئی وتی زندگی تن نیتا۔ اللہ سبحانہ و تعالی آئی مالدار کتا، آئی زر ہستیں، آئی ہم ڈولیں مراحت ہستاں، آ وتی زندگی کدی بھی شدیگ نہ بیتا، تنیگ نہ بیتا، بلے وہدے کہ روچگ بی، آ روچگی ءِ شد ءِ و تن ءِ معنی ءَ زانتیں کہ شد چی یے، کہ تن چی یے۔ نی ہمے ڈولا آ زانتیں کہ اے مزنیں نعمتاں اللہ منا داتگاں۔ آ گڑا اللہ سبحانہ و تعالی شگرا گریتیں کہ یا اللہ، اے روزیگ تو منا داتا، یا اللہ تو منا شدیگ تنیگ نہ کتا، یا اللہ تو منا غریب نہ کتا۔ ہمے ڈولا منی دوستاں، روچگی مردم، روچگی حالتا بایدیں تو ہمے چیزے پکرا بکن۔ اے روزگانے کہ اللہ سبحانہ و تعالی ترا داتگاں، اے مالے کہ اللہ سبحانہ و تعالی ترا داتا۔ و سیمی چیز منی دوستاں، حکمت ہمیشی کہ روچگی مردماں عادت داں سکاری نتیں کہ آ گناہیں و حرامیں چیزاں چی دیر بہ بیتیں۔ چیا وہدے کہ مردم روچگی وراکاں چی دیریں، آپ نہ وا، ہرچی کہ اصلا آ ہلار بیتگاں واسطہ ہنی رمضان آ حرام آں۔ آئی ءَ وتارا داشتہ، آئی ءَ وتارا سنبھالتہ۔ ایشی ءِ معنی ہمیشی آ کہ حرامی چیزاں بھی تو وتارا گڑا داشت کنے کہ اللہ آ چیز تی سرا اصلا چی حرام کتگاں، تو وتارا داشت کنے، تو وتارا پہریز کت کنے کہ اے حرامی کاراں من مکناں۔ ہمے ڈول ءَ منی دوستاں، روچگی مردم ءَ، روچگی یک مستریں حکمتے ہمیشیں۔ روچگی یک اسکولے، ایمان ءِ مضبوط کنگ ءِ، پہریزگار انسان بیتیں۔ ہمے واسطہ اللہ سبحانہ و تعالی یک حکمتے ہمشی کہ مئے سرا روچگی فرض کتا تاکہ ما یاد بکنیں واقعی ما حرامیں کاراں، گناہاں چی دیر بیت کت کنیں۔ آ مئے وسا چی ڈن نہیں۔ و ہمے ڈول ءَ منی دوستاں، یک حکمتے ہمشی کہ ہرچی انسان شہوت ہستاں، حرامی ء کمزور بنتیں۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا، یا معشر الشباب من استطاع منکم الباءة فلیتزوج فإنه أغض للبصر وأحصن للفرج ومن لم يستطع فعليه بالصوم فإنه له وجاء۔ نبی صلی اللہ علیہ وسلم نوجوان مخاطبہ کتا، گوشتے، اے نوجوانا، ہرچی کہ شمارا طاقت ہستیں، سیر ء سیر بکن۔ چیا سیر گوشتے مردما چہ بدیں نظرا چی دیر کن، سیر مردما چہ بدیں پہلان چی دیر کنتے، حرامیں کار نہ کن۔ گوشتے آ کہ آئی گنجائش نی، آ سیر کت نہ کن، آ گڑا روچگ بہ بی۔ چیا روچگ گوشتے ترا تی شہوتان چی، چہ بدیں شہوتاں و چیزاں چی ترا دیر کن۔ چیا آ مردم کہ روچگ بی، آ کمزور بیتے، آ شدیگ بی، آ تنیگ بیتے، آ چشیں شہوات و بد پہلیان چشیں چیزان فکرا نہ کنتے۔ و ہمے ڈول منی دوستاں، پنچمی حکمت ہمشیں روچگی ء، آ مردم کہ روچگ بیتے، آ گڑا گریب و کمزوریں مردمانی آئین سرا رحم کنتے۔ وہدے کہ وت شدیگ و تنیگ بی، نی گڑا گریبانی یاد کے۔ آ مردم کہ گریباں، آ کہ مردم شدیگاں، آ تنیگاں، آیاں بلکہ روچی نان نرسیتے ورگا۔ آئی بلکہ ہنچیں ہمسائگ ہستاں، شدیگاں، وتی کشائنتے، گریبیں مردماں، آ شپا بلکیں بے شاما وپسنتے۔ بلکہ روچا آیاں سبارک نیستیں۔ بایدیں ما شما منی دوستاں ہنی تو کہ منی اے ہبراں گوش دارگے تو بچے تو شدیگے روچگے نا تنیگے آ گریب بھی ہمے ڈولا۔ بایدیں ما گریبان سر رحم بکنیں۔ گریباں ما صدقہ بدییں۔ اگاں مئے ہمسائگ ہستاں ما آیاں لوگاں چیزے وتی لوگا چہ راہ بدییں۔ وراکی چیزے، آ ہمے ڈولا مدام شدیگ و تنیگاں۔ اگاں تو روچی واسطہ شدیگ تنیگے، آ مدام ہمے ڈولا آیاں۔ و ہمے ڈولا منی دوستاں یک حکمتے ہمشیں روچگی ء کہ مردم مخلص بیتیں وتی سجیں عبادتان توکا۔ چیا روچگی من گو مردم اخلاص سکاری، مخلصی معنی ہمشیں تئی عبادت خاص اللہ واسطہ بباں۔ ہچ تو ریا نہ لوٹے، تو نہ لوٹ گئے کہ مردم بگشاں پلانی روچگی۔ انا، اگاں اے چیز تو بلوٹتے، تو چیرکانی ورگ وارت کتگا، وارتگا، آپ وارتگا، مردمان دیما وتا روچگ کتگا۔ لیکن تو روچگے تو زانے کہ اللہ سبحانہ و تعالی من گندگائیں۔ من روچگاں وتی رب واسطہ، ہمے ڈولا گڑا مردم آ کہ روچگ بی، آ وتی دگہ سجیں عبادات و چیزاں مخلص بیتیں وتی رب واسطہ سبحانہ و تعالی۔ و ہمے ڈول منی دوستاں روچگی مردماں سکاری نی کہ ہرچ کاری آ کن، ہرچ گامی دیما با، آ چاریتیں اے گاما من دیما برگایاں۔ ثواب واسطہ اگاں گناہ ہے۔ اے کارا من کنگایاں شریں کاری اگاں خرابیں۔ اگاں مردم منا نگندگایاں، بلے اللہ سبحانہ و تعالی منا گندگائیں۔ ہو، روچگی اے چیزا مردم سکاری نی۔ چیا تو روچگے تئی رب درمیان ہے نا۔ ہرچی کہ تو عملی کنے، ہمے ڈولا یا ہمے یادا بکن کہ اللہ سبحانہ و تعالی من گندگائیں۔ کہ قیامت روچا ما اللہ دیما اوشتاں، اللہ من اشیا جستا کنتے۔ اے منی دوستاں، حکمتی۔ رمضان روچگی یک حکمتی۔ و ہمے ڈولا منی دوستاں، ہشتمی حکمت ہمشیں کہ آ مردم رمضان روچگ بیتیں، آئی سر دگہ عبادت آسان بنتیں۔ ہنچو مگو بزاں آئی کورسی کتا عبادتانی، رمضان روچگیں، شپا ترابی وانیتیں، گڑا عبادت آئی سرا آسان بنتیں۔ رمضان ءَ چہ رند بچا آ وتی نمازاں پابندیں۔ و بازیں مردم رمضان ءَ چہ رند تو بچا نی ثوابی روچگاں مدام روچگ بی، دوشنبے روچا، پشنبے روچا، اگاں دگہ ثوابی روچگاں۔ ہمے ڈول منی دوستاں، اے لہتے حکمتاں منی دوستاں روچگی ءِ کہ اللہ سبحانہ و تعالی روچگی مئے شمئے سرا چیا فرض کتا۔ و باندا پدا ہمے ٹیما مئے شمئے ملاقات بیتیں۔ اے مبارکیں مجلسا، اے مبارکیں ماہا ان شاء اللہ تعالی مئے انتظارا بکنے۔ و شما اللہ میارے۔ وصلی اللہ وسلم وبارک علی نبینا محمد۔